حتى ال10,000 اللي كانوا فوق مني طاروا. داوهم لك العسكر؟ نعم. يا ودي غير اسكت انت، انا الكوشة صدموا عليهم كيف بوزلزل، حاجة ما بقات صحيحة. قال لك يحوسوها على المجاهدين، المجاهدين تخباو عندي في الكوشان وكان ماشي الغواير. لكن اش تقول، ربي دبدبوهم وخلاص. ببالهم بهذا المنكر اللي راهم يديروه تحبس القرة. جماعة من هذاك وين نزيد قد النار. ولكن احنا اللي رانا مضرورين، احنا واش وسينا باش نوصلوا لهذا التمرميد هذا؟ اسمع اسمع سيدي عليم، هذا ماشي وقت العياط، رانا في يدهم، يلزم سكات وصبر. اش هذا؟ انت ما عندكش النية، ما راك جزائري. شوف انا الشيخ هكذا، وحتى اليوم جماعة علي ما دخلوا منا ما خرجوا منا. انت ما بقات لك حياة، جاز وقتك، راك عايش في الفايدة برك. نار والدين يمات الحياة اللي راك عايشها، الدين والمازيرية. مرحبا بك، وانت عرفتو هذا انت؟ ما تاخذش عليها عمي رزقي، جاري شنو شوية مقلق برك. شوية برك، حيا حيا. يا عمي رزقي وهنا ورانا عندهم جابونا من الصباح لاحونا هنا كيف الغنم، ما فهمونا ما هضروا معنا. والماكله عطاو لكم شوية. عطراش قد قد، فالبراك بالزيتون وشلاضه بالمعجون. انا فهمتك. انا يا عمي رزقي جابوك. راك تشوف وليدي، وانت واش تكون ما عقلتكش. C'est mon fils، هذا وليدي وراه. وليدك مات. مات، الله يرحمه. Il n'est pas mort, il va mourir. Il va mourir. Les frères le recherchent. Nous voulons le protéger. Ah, c'est une bonne idée. Protégez-le, protégez-le. لكن باش نستحفظوا عليه يلزمك تقولنا وراه. حق وليدي. وراه. Ça suffit! Nous le recherchons. Mais qu'est-ce qu'il a fait mon fils, mon lieutenant? Ton fils a tué, c'est un assassin. Ah, si il a tué mon lieutenant, il faut l'arrêter, hein? C'est comme ça. معلوم نحكموه. Je n'ai pas de temps à perdre, dis-moi où il est. Mais je sais pas, mon lieutenant. Et ils sont venus à la boulangerie. Et ils ont tout fouillé, mais ils ont rien trouvé. ماهوش مخبي عندك، راه في موضع اخر. ماذا كي راك تعرفوا؟ راح حكموا، واش راك تستناو؟ راه نستناوك تدينا ليه. Il faut rien savoir, mon lieutenant. Mais je sais pas où il est, mon lieutenant. Mon fils, il est grand, et il a les moustaches, et il est vacciné. Je vais te vacciner contre le mensonge, moi, tu vas voir. Mais pourquoi il a tué? Peut-être pour voler. Ton fils est un chef terroriste. يما. اسكت انت بلا فمك، تعرفوا؟ عمري ما شفتو. تعرفني اخويا؟ لا لا سيدي، لا لا. واش قلت لك، عمري ما شافني. Pour la dernière fois, dis-moi où il se cache. Je sais pas, mon lieutenant, je sais pas. كلهم يا رزقي، راك تتعذب وانت شيخ كبير، ما تحبش تموت في مضربه. وإذا وليدك مهبول ما تهبلش معاه. ورونا ولعبوا بينا الناس كيما وليدك اللي يحبوا يخرجوا فرنسا باش يخرجوها. بالعجر. ما عندهم والو، نعرفهم، كنت معاهم. وذوق راك مع هادو. نعم راني مع الحق، وانت يلزم تكون من جهتنا كي بحالي. البشكارة. انا مريض بالضيقة وليدي ما نجمش.